عسلامة عسلامة، صباح الخير. اليوم باش نقراو موديول ابرونتيساج 1 كمالة الباج 46. اوكي هاي السيتيام اني عبد الرحمن السلامي. عبد الرحمن السلامي ليكتور. هنا نحطولو الشعر شخير باش ما يقصش علينا. Lecture Gunel Lang, né en 1924. Très bien. ركها شوية باش تطلع مريض. لا بسم الله بسم الله بسم الله الرحمن الرحيم. أول ما نبدأ بسم الله بسم الله بسم الله، أحلى كلام اتعلمناه بسم الله نبدأ يا حبايبي، أحلى كلامنا بسم الله بسم الله بسم الله. باهي منها غنية منها بسم الله. لا إله إلا الله محمد رسول الله. عنا إله واحد، معناش العديد من الآلهة واللي تصنع باليد. هيك اللي تصنع باليد هيك ابتكار للإنسان، لكن الإله مقدس، معناها لا يمكن أحد، معناها لا يمكن واحد أحد. قل هو الله أحد الله الصمد، لم يلد ما يجيبش صغار، ولم يولد ما عندوش أب، ولم يكن له كفؤا أحد. ما عندوش معناها شكون من الكفء نتاعو، ولا من الأقارب، ولا من الاتباع زاد نتاعو. معناها فما كان الإنسان اللي يؤمن بربي خالص لله كهو، ليس للمنفعة، لله فقط. والمبادئ الإلهية مبادئ تحترم الإنسانية في كل الديانات، في كل الكتب الإلهية، وحتى في الغير الإلهية. أصلا القوانين اللي تحترم الإنسانية، لا تسرق لا تقتل لا تتعدى على الغير، على أملاك الغير، هيك كل القوانين الإنسانية اللي متواجدة توا هيك كل مستوحاة من الكتب الإلهية، الكتب المنزلة الثلاث للأنبياء والرسل اللي صلحوا وعملوا على معناها على تهذيب الإنسانية من عالم الجهل إلى عالم التطور. هذا درس في التربية الإسلامية، لكن علمية في نفس الوقت ومحترمة للإنسانية والقانون. باهي معناها احنا كي الطفل يتولد ونكون نسميه عليه بسم الله بسم الله، ونقراو عليه كلمات من القرآن هيك بمثابة القانون لاحترام الإنسانية، الإنسان للآخر. معناها ملي هو يهبط من كرشم ومغمض عينيه يلقى روحه حافظ القوانين هذيك، مش حتى يكبر وحتى يلقى إنسان يأله في روحه يرد روحه هو إله وهو إنسان عادي. معناها سواسية، العباد سواسية كأسنان المشط، معناها الناس نفس المستوى كما اليد متاع الإنسان هي نفسها، وتكون مع بعضها، ما تكونش مؤلهة، ما تكونش إله. ما فماش إنسان إله، خاطر الإنسان مآل الزوال والموت. الإله ديما موجود في الوجود وخالق الوجود وخالق الكون. فهمت؟ معناها القانون نحنا إذا كان أنت إنسان مؤمن، طفل مؤمن، راو ملي أنت في كرشمك ملي تسمع القرآن تعرف القوانين اللي متفق عليها الإنسانية، واللي ربي نزلها ليصلح الإنسان في احترامه للإنسان الآخر، الإنسان الاجتماعي. باهي ليكتور né en 1924. Et écrivain pour enfants, ses œuvres sont traitées du suédois attaché à la radio suédoise
Elle présente souvent ses romans dans des émissions par la jeunesse. Souhait d'enfant. هذا الاختصاص نتاعو معناها انه يكتب للاطفال، وهنا ما يحبه الطفل، ما يتمناه الطفل، امال الطفل. Il était une fois في يوم من الايام une maman, un petit garçon et une petite fille qui vivaient heureux tout ensemble. Le seul point noir était qu'ils n'avaient pas de chien. الحاجة النقطة السوداء اللي موجودة اللي هما ما عندهمش كلب. C'est dommage, خسارة, se disait le petit garçon, قال الطفل الصغير, et la petite fille والبنت الصغيرة. Parfois, quand un petit chien passait devant la fenêtre, في بعض الأحيان عندما يمر كلب من أمام النافذة, ils se précipitaient tous les deux en criant. يفزوا معناها ينهضوا بسرعة ويبداو يصرخوا معناها ويلعبوا مع الكلب هذاك. Regarde maman, انظر أمي, le joli petit chien, هذا الكلب الجميل, viens voir ce تكل. Mais leur maman répondait لكن أمهم تقول لهم venez dîner, c'est prêt, يجيو افطروا. إنه جاهز, exactement comme si elle n'avait rien entendu, كأنها لم تسمع شيء. Une autre fois, في مرة أخرى, le petit garçon trouva dans le journal une offre d'achat pour des chiots en promotion. لقى في مرة أخرى ما offre d'achat معناها الأسوام للبيع للكلاب صغار شيو en promotion معناها منقصين في الانخفاض, معناها منقصين في السوم نتاعهم. Le petit garçon trouva dans le journal une offre d'achat نتاع شريان pour des offres معناها يوري معناها pour des chiots en promotion. Il la montra à son père en disant وراها البو وقال له regarde des chiens qui pour presque rien, انظر قال له كلاب لأجل لا شيء, on s'en achète un, نشري واحد. Mais le papa réplia le journal et dit بوه يطبق الجورنال الجريدة ويقول له je n'ai vraiment pas eu une minute à moi aujourd'hui. Qu'est-ce qu'il y a à la télé ce soir? يقول له أنا اليوم ما عنديش حتى دقيقة نفسي, معناها لست فاضي كما يقولوا. سي سو كي وش فما في التلفزة اليوم, معناها لاهي كان أنه يشاهد التلفاز. Lui aussi faisait la sourde oreille, يعمل روحه لم يسمع. Le petit garçon كيما أمه, le petit garçon le suivit jusqu'à son fauteuil, يتبع بوه حتى الفوتوي بتاعه, et s'assit sur ses genoux ويقعد على ركابه pour lui parler sérieusement باش يقول له بكل معناها جدية. Écoute papa, اسمعني papa, j'ai toujours voulu un chien, أنا حبيت دائما كلب. Ça fait au moins une éternité, عندي قرن وانا نقول لكم على كلب وانتم لم تشتروا لي كلب. Un grand chien loup, نحب كلب كبير, chien loup كيما اللي كان عندنا, qui fasse peur et qui n'aime que moi, اللي يخوف الناس ويحبني كان أنا. Il me suivra partout et ne laissera personne m'embêter. يتبعني في كل مكان وما يخلي حتى إنسان يقلقني. Je le veux maintenant, أريده الآن, avant d'être grand, قبل ما نكبر. À ce moment-là, j'aurai tellement de travail que je n'aurai plus le temps de m'intéresser aux chiens. في الوقت اللي نكبر ما نتلهيش بالكلاب, نبدا ليه ياسر في الخدمة نتاعي. Et la petite fille entraîna sa maman dans sa chambre. والبنت
دخلت أمها في البيت. La fille s'assoit sur son lit et lui fit un câlin. La fille s'asseoir sur son lit et lui fit un câlin. معناها تعمل لها هكا تربت عليها. Maman, dis, tu sais que je meurs d'envie d'avoir un chien. يا أمي هل تعلم أنني أريد بقوة أن يكون لدي كلب. Je ne pense qu'à ça. لا أفكر إلا في هذا. dit-elle. Je veux un chien. أريد كلب. Tout de suite. الآن. Un petit chien rigolo qui joue avec moi comme un petit lutin. نحب كلب معناها يلعب معايا ويضحك معايا. ان كانيش يحب كانيش كيما اللي كان عندنا احنا فيفيش مسمينه كانيش. وي ولا سوزانا. وي باسكو وبالحق احنا كان عندنا كلب شيالو ثبتا وسوزانا وبعد عملنا فيفيش وبعد عملنا ياسر. عاد انت عاد تعرف عندنا لايكا وعندنا ياسر كلاب ياسر باهي. Oui, parce que c'est intelligent presque autant qu'un homme. نعم لأنه ذكي أكثر حتى من إنسان. Il m'aimera يحبني. Il m'écoutera lui. ويسمعني. Le papa et la maman s'inquiétèrent. قعدوا يخموا. Cette histoire de chien se corsait. هل المشكلة متاع الكلب. Mais maman fit remarquer que les chiens seuls à la maison toute la journée étaient malheureux. لكن الكلب يتحصر في البيت يوما كامل وحده هذا أمر محزن. Et papa ajouta qu'il avait autre chose à faire que de promener un chien toute la journée. وبوه معناها عنده دي شوز حاجات يعملهم غير انه يقعد يفسح في الكلب. Il disait tous deux qu'on ne peut pas amener son chien à l'école. وما نجموش نهزوا الاطفال يقولوا ما نجموش نهزوا الطفلين نهزوا الكلب نتاعنا للمدرسه. معناها باش يقعد وحده في البيت. Histoire de raconter aux parents. Nathan 1981. Gunnel l'Inde. Se précipiter, se lancer à courir. معناها كلي يلقي بنفسه حتى يجري. se précipiter باش ياخذ الحاجه. promotion ولا باش يقول حاجه. promotion vente à prix réduit. بيع بثمن منخفض. éternité longue période معناها قرون. période زمن طويل. به كلا caresse bisou. bisou ولا caresse هكا يربط. se corser, se compliquer تولي مشكلة. corser. Je découvre le texte. Qu'est-ce qui manque aux enfants pour qu'ils soient pleinement heureux? Quel est l'avis de leurs parents à ce sujet? Les enfants renoncent-ils à leurs demandes? بطلوا من الدموند من الطلب نتاعهم. quel est l'avis de leurs parents? شنو راي سي بارون على هذا السوجي نتاع الكلب؟ qu'est-ce qui manque؟ شنو اللي ناقص للاطفال سوا pleinement باش يبداو فرحانين على الاخر pleinement heureux. les deux enfants sont apparemment d'accord. au fond veulent-ils la même chose؟ هم اتفقوا في نفس الشيء. هل فعلا يريد الأطفال نفس الشيء؟ qu'est-ce qui explique le choix de chacun d'eux؟ ماذا يفسر هذا معناها هذه الرغبة؟ quelle est la première réaction des parents؟ شنو هي رياكسيون شنو هي انتباه الوالدين؟ qu'est-ce qu'ils essaient de faire quand ils voient que les enfants insistent؟ ايش يعملوا وقت اللي لي زانفون يبداو يطلبوا منهم بقوه يحبوا يشريوا الكلب؟ ايش يعملوا هما؟ يعملوا رواحهم شنو يسمعوا ولا ما يسمعوش؟ penses-tu ولا يتجاهلوا que les membres de cette famille communiquent bien les uns avec les autres؟
تعتقد جوستيفي لا ريبونس، تعتقد اللي افراد هالعائله هذه متفاهمين مع بعضهم، والا كل واحد يفكر في نفسه فقط. خذ الجمله جوستيفيكاسيون من نص. انا اعتقد جوستيفيكاسيون انت تطلعها من نص، لكن كالتجاهل تاخذ الجمله كالتجاهل. مي لو بابا ريبليكا اي لو جورنال replia le journal et dit je n'ai vraiment pas eu une minute à moi aujourd'hui. Qu'est-ce qu'il y a à la télé ce soir. بدلوا الحكاية هنا مثلا. l'homme lui aussi faisait la source oreille، يعمل روحه أصم sourd. الأم تعمل روحها طيب وتقول له إيجاكو ماك شفتها. la maman elle disait venez dîner, c'est prêt, exactement comme si elle n'avait rien entendu. Rien entendu معناها sourde oreille، sourd ما يسمعش. أنا أعطيك التفسير متاع الكلمة كان صعبت عليك. j'apprécie le texte. complète l'énoncé suivant. ديما في التكست انت كي تصعب عليك الكلمه اقراها عاود ديما اقراها، خاطر لابد تلقى تفسيرها في الجمله اللي بعدها. ما نجمش يكتب كلمه اكاها من غير تفسير، خاطر ديما التعبير هو شنو؟ التعبير انه يقول لك الكلمه وبعد يفسرها لك. هيك هي انت ديما حاول ديما تلقى التفسير في الجمله كامله. j'apprécie le texte. complète l'énoncé suivant. j'aime bien la manière qu'a وتكملها de défendre son point de vue parce que نحب الطريقه اللي دافع بها على وجهه النظر، لان je partage le point de vue de وشاطر الرؤيه متاع هذه، معناها اللي انه يحب كلب ولا لا يريد كلب. j'apprécie ولا اي راي اخر. d'après toi حسب رايك انت quel sentiment les enfants éprouvent-ils en général à l'égard des animaux. حسب رايك شنو يحسوا الاطفال قدام les animaux، قدام الحيوانات، معناها يحبوهم ولا يكرهوهم. réponds en utilisant des expressions comme avoir un compagnon، aimer، prendre soin de. جاوب بالكلمات هذا. avoir un compagnon يكون عندك صديق، aimer prendre soin de lui تحبه ولا تهتم به. j'enrichis mon vocabulaire. les verbes de préception suite écouter entendre باش تكم suite اللي هما écouter و entendre، تسمع وتسمع entendre كيما قلت لك، ولا sourd ou n'entend pas. به complète les énoncés suivants avec l'un de ces deux verbes. tiens, j'ai. les enfants jouent هنا تكمل. les enfants jouent derrière la maison. هنا تكمل الجملة وبعد تقول moi bien dit le père à son fils. nous allons prouver à ta mère que c'est facile comme tout de faire le marché. pas vrai bonhomme. معناها نظهروا لامك اللي انت تنجم تمشي معناها وتقضي من المارشي مريقل، وكلموا على اساس انه ان بونوم رجل صغير. هنا تكمل الكلمه في الاول وبعد تقول سيت بيل ميوزيك سي ما سور كي جو دو فيولون. اختي هي اللي تلعب بالكمانجه. سي ان بو ريسي. هذه قصه جميله. tu n'en as pas parlé. ما حكيتليش عليها. quelle différence de sens y a-t-il entre ces deux verbes. شنو هو الاختلاف بين les deux verbes. زوز افعال écouter و entendre les mêmes. به هما نفسهم. faire la sourde oreille اللي قلت لك لا يسمع n'entend pas. un dialogue de sourds. ان ديالوج دو سور اللي يبداو يعملوا هكا معناها انت ذوي الاحتياجات الخاصه اللي تلقاه ديما ثم قسم في المدرسه عنده اللي ذوي الاحتياجات الخاصه اللي ما يسمعش ولا لا يرى، يبدا اللي لا يرى يكتب بطريقه براي يظل هكا، واللي لا يسمع يحطوا له ليكوتور الصغيره اللي تعلق في الاذن واللي ما تظهرش يحطوها هكا. موجودة في كل الأماكن، تمشي للطبيب تشريها
ليست باهظة الثمن. وبعد البلا علينا إن شاء الله ديما صحاح لاباس علينا. هنا complète les phrases suivantes avec le petit frère à sa sœur. Inutile de discuter encore. Papa et maman ne nous écoutent pas. ما يسمعوناش بونا وامنا زي تتحدث. Cette conversation devient un vrai cauchemar ولا شنو. انا وانت دبرها من راسك. Une maman à son ولا impasse معناها ما يتفاهموش. Une maman à son enfant qui ne veut pas l'écouter. Je sais que tu n'entends ولا dialogue de sourds ولا معناها ما يسمعوش بعضهم. M'entends mais tu تقول الكلمة هذيك sourd ولا n'entend pas ولا أي حاجة هكاك. Type et les formes de phrases. هنا الباج 48 موديول 1 طويل الموديول مش كيما الاخرين. به à donner à demander une information تعطي ولا تاخذ معلومه. à expliquer un sentiment تفسر معناه احساس. à donner un conseil ou un ordre تعطي الامر ولا تنصح. lis attentivement le texte suivant. اقرا بكل انتباه النص الذي يلي. j'ai 12 ans عندي 12 سنة. mercredi prochain باش نولي عندي 12 سنة الأربعاء القادم. comme l'an dernier كيما العام الماضي. papa m'a demandé qu'est-ce qui te ferait plaisir pour ton anniversaire. شنو اللي يفرحك العيد ميلادك. dis-moi ce que tu veux. قل لي ماذا تريد. je te l'offre ونهديه لك. comme l'an dernier j'ai répondu sans trop y croire. جاوبت كيما العام الماضي من غير ما نعتقد. un flacon d'eau de toilette Superman. flacon d'eau de toilette يحب eau de parfum سوبرمان. كلي في الصور متحركة. أنا تو سوبرمان وباتمان وكل نحبهم في الصور متحركة. لكن يا عبد الرحمن لا نفعل مثل هؤلاء معناها صور متحركة. الصورة تقدر أن تطير لكن الإنسان لا يقدر أن يطير. ليست له إمكانيات إلا بوسائل الطيران كيما الطائرة ولا باراشوت ولا حاجة كيف هكا. والا اذا كان ما يبداش عنده وسيله طيران ويمشي يرمي روحه من فوق راهو يتفشخ كي الدلاعه. بعد البلاع علينا راهو يتكسر كيما الكاس وكيما الدلاعه يتحطم. ما فماش رحمه. ولذلك نبتعد على المستويات المرتفعه ولا نلقي بانفسنا الى التهلكه. نشاهدها في التلفاز لكن لا نفعل مثلها. سوبرمان a ricané. Mon père, tu me fais marcher, pas vrai? Allez, je sais bien ce que tu veux. Scrabble, tout. Le tout nouveau jeu vidéo. C'est ça, hein? Ne t'en fais pas. Tu l'auras. قال له سوبرمان قام يضحك عليه. ليتو نشري لك سكرابل 2 ولا الفيديو معناها اللي يلعبوا بها. Je n'ai pas protesté. ما جاش ضد. À quoi bon? لماذا؟ Papa m'offrira Scrabble 2 parce qu'il meurt d'envie de l'avoir. خاطر هو يحبها شراها لي سكرابل. ما نشريناها احنا زاد سكرابل قداش من مرة. برنارد خيوط. باهي je découvre. Qu'est-ce qui t'amuse dans cet extrait? شنو اللي يمتعك في هذا النص؟ Qu'est-ce qui est dans le propos du père montre que c'est lui qui choisit le cadeau. شنو اللي يوريك اللي معناها الأب هو اللي اختار الهدية. Les phrases qu'il prononce sont-elles du même type. هذا قال لك عاد je n'ai pas protesté. À quoi bon معناها هو papa m'offrira Scrabble 2 parce qu'il meurt d'envie de l'avoir. الخاتمة هذيك type de même type. Justifie la réponse. Les phrases qu'il prononce sont-ils du même type? هل هما من نفس النوع؟ وريني من النص.
relève dans le texte une phrase dans laquelle le père demande une information, une autre dans laquelle il s'étonne et une troisième dans laquelle il demande à son fils de lui faire part de son souhait. خذ من الناس جمل تظهر المعلومات عن أنه معناها يتعجب والا معناها يسال الولد نتاعو عن الاحوال السنتيمون نتاعو ان اكستري ان سنتيمون من السنتيمون الاحاسيس نتاعو توا كيفاش ادوني ان اوردر معناها كيفاش يعطي الامر ادوني اون ا دوموندي اون انفورماسيون ولا يستعلم يسال ماذا السؤال qu'est-ce qui te ferait plaisir pour ton anniversaire dis-moi هيك السؤال تاع l'information demander une information والا كيما قلت لك الاحساس نتاعو انا جو بونس يقول لك معناها حسب ما هو يحس زيد انت خذ من النص observe cette BD et remplis la bulle en imaginant ce que dit le personnage de la babysitter. Des centimes, sacrée vase, par Cam. page 49 يا عبد الرحمن شفت صار متحركة تو هيكم انت تشوف وتنجم تكتب وحدك معناها شو يقولوا دي سنتيم وتكمل تكتب الحكاية asseyez-vous là, je vais vous raconter une petite histoire. Alors, ما قدوش نحكي لكم قصة. C'était au temps où quand le roi Clovis et الكتيبة صغيرة ياسر يا عبد الرحمن شو باش نعمل لك انا توا entre dans la bonne ville de 60 يسر جويدة بالله نقرا هذاك كهو يا عبد الرحمن انا متسمى مانيش ناقصه ياسر ما تضحكش عليا بالله نتسمى مقاتب ليش المرايات ياسر مالا اللي صغار بالمرايات اش باش نعمل وزيد شال في عينيا لمبوبه كي كنولي بالسيف نشوفها يا باهي 60 villes شنو ville par ses يا ربي عينيا هاي تو نقرا الاخر ابرك اوزر ما حنايا هيك كلمات سبع دون انت اقرا وحدك يا عافيني dans chacune des situations suivantes une personne s'adresse à une autre imagine ce qu'elle lui dit بالله انا مانيش لست المدرسه اما اللي يعمل في النصوص هذه يعتبر انه ليس حتى الاطفال يبداو ناقصين شويه نظر وراني مانيش ناقصه ياسر معناها ناقصه واحد ونص مش ياسر ولا واحد لكن الكتيبه جويده ومعناها حتى الالوان مش مريقله ولذلك ياخذ اعتبار للمدرس باش يكبر له شويه في الصوره باهي اوكي باهي une maman à son مش انا المدرسه انا نخمم في المدرسين مسكناه باهي une maman انا نعاون في ولدي باش كي يسمع صوت امه كل يتشجع يعرف روحو اللي هو باش يقرا وحده ويقرا مع عيلته باهي une maman انا قريته مع اطفالي الكل هذا قريته وحدي وزدت تعاونت مع زوز اطفال وتو مع الطفل الثالث ومعناها الحمد لله ديما العالم باهي une maman à son enfant pour l'informer de la visite de sa tante ta grande sœur à ton petit frère pour lui donner des conseils le jour de la rentrée des classes تعطي نصائح في يوم معناها دخوله المكتب اي نصيحه هيك باهيه ان بوتي فيس للي كتبوا الكتاب هذا à sa grand ولا عملوا الكونسيبسيون تاعو à sa grand-mère pour la prier de lui raconter quelques-unes de ses histoires ton père à ton frère pour lui ordonner de ranger ses affaires une maman à sa petite fille pour lui expliquer
les règles d'un nouveau jeu. Une maman au volant de sa voiture à ses enfants pour lui interdire de la déranger. ما يقلقش وهي تسوق. Un oncle de ses neveux pour lui annoncer le programme du week-end. برنامج le week-end. Ta mère à ton petit frère qui rentre tard de l'école. ما يلزموش يقعد مخر يرجع مخر من المدرسة. Page 50. Les types de phrases. Selon la nature des messages que l'on veut communiquer, حسب الناتور نوعية المساج اللي للاتصال, on utilise des types de phrases différentes. نستعملوا أنواع جمل متنوعة مختلفة. Les phrases, types de phrases. Les phrases déclaratives. J'ai 12 ans, mercredi prochain. عندي 12 سنة, نولي عندي 12 سنة في يوم الأربعاء القادم. déclaratif. Je déclare معناها أقول, أعترف وأقول. À quoi ça sert? Donner une information. اللي تسأل هنا معناها أنت هنا باش تحب على معلومة. ponctuation, point, البوان والفيرغول وكل الحاجات هذيك. les phrases impératives. Tiens-toi droit هنا بالأمر. impérial, impératif, impératif معناها بتأمر. tiens-toi معناها déclaratif أنا نقول نعترف ونقول. impératif أنت تأمروا. tiens-toi droit أناتول. هذه تستعملها كان ماني قريتها لك عمناول كان صيغة المخاطبة. tiens-toi droit أناتول معناها ماكش باش تأمر نفسك. travailler, prenez de la peine. اخدم معناها حاول. ne mâche pas la bouche ouverte. ما تاكلش وفمك محلول. هنا نصائح معناها بالامر. les phrases exclamatives. quel plaisir de voir l'enfant paraître. هنا هكا exclamative معناها هي كي تعجب لكن فيها satisfaction. quel plaisir de voir l'enfant فيها الارتياح. de voir l'enfant paraître ظهر. les phrases interrogatives نتاع السؤالات هنا كيما تشبه شويه لكن نتاع معناها l'information. طلب l'information. qu'est-ce qui te ferait plaisir. شنو اللي المعلومه طلب المعلومه. شنو الحاجه اللي تفرهدك معناها ترضيك. donner une information. donner un ordre, un conseil, interdire ou interdire تقول له لا ولا نعم أعمل هذا بأمر. exprimer un sentiment, une émotion تبرهن على معناها إحساس ولا معناها ما يدور بخاطرك. demander une information ولا تطلب كما قلت لك أنا demander une information. هنا ديما في البوان ديكسكلاماسيون راهو interrogatif ولا déclaratif هو demander donner ولا demander donner تعطي وإلا demander تطلب une information معلومة. point ou point d'exclamation ou تحط هنا donner une information تحط point simple. هنا في الفراز déclarative point simple اللي يقولوها. في الفراز impérative donner un ordre تحط point ولا point d'exclamation ولا متاع تعجب معناها راني اكيد حاشي بالحاجه هذيك ونامر بالشيء هذاك باهي. ولا لي فراز اكسكلاماتيف point d'exclamation تعمل اداه تعجب باهي. لي نتاع تعجب. لي فراز انتيروغاتيف نتاع السؤالات. انتيروغاتيف هيك ديما point d'interrogation ديما السؤال هذيك. لي فورم دو فراز كون هذه مهمه ياسر. هذه لازمك تحفظها بالباهي يا عبد الرحمن خاطر تقعد تتبع فيك مدى الحياه وين تكتب تعمل اكسبريسيون اكريت ولا جمله يقول لك الفيرغول والبوان والبلان معناها في الخطاب في الديالوج وكل شيء لازمك تستعملها. فهمت باش تحيي النقاش. لي فورم دو فراز وباش تنظم تعرف الكلمات هذيك لشكون والكلمات هذيك لشكون. quand nous parlons ou quand nous écrivons وقت اللي نتكلموا ولا نكتبوا nous affirmons
ونونية نقولوا ولا لا نقول ننفي دي في دي سنتيمون حاجات ولا أحاسيس. ainsi se dégage la forme affirmative. هكذا تخرج الفورم affirmative. معناها affirmative donner une information. Interrogative, déclarative, elle est donner une information affirmative. B. Ainsi se dégage la forme affirmative. En famille, l'atmosphère est gaie. B. La forme négative. Les grands-parents ne doivent pas se sentir exclus. Ne pas. هيك négatif. Affirmatif, أنت تعطيهم معلومة information وتكون affirmative ما فيهاش معناها ما تكونش négative. فيهاش ne pas ولا non ولا حاجة. Une phrase quel que soit son type, déclarative, interrogative, exclamative ou impérative et soit affirmative soit négative. أي phrase في النوعية هذه déclarative ولا interrogative ولا exclamative ولا impérative اللي تأمر بها تكون affirmative معناها ما فيهاش ne pas ولا non ولا حاجة وإلا تكون négative فيها ne pas معناها الكل تجي عليهم ne pas وإلا affirmative. B. Les récits à la première personne et au présent qui racontent. Page 51. Page 51. J'apprends à reconnaître la nature, à reconnaître et à utiliser des mots de reprise. J'observe, j'écris, oral, lecture, lecture. أنا نفضل أني نقف هنا في الباج 51 ونعاود نسجل. أوكي ربي معكم.